وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى: يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. وبعد آديات بعد ما صنتها مدن قدومية هي مدن يال أن وحن جعلها هي إن مدن ياش ودي لبسني يبر بين الجنين أركت ذل سكو احترامه مدن حراسات كو عشيقة يا إن مدنه حق لي هي حسب جيس يدو الدفاع يو يدو حكومة الدفاع يو إنه حق بولي هي لكن قسم ما هي مدن رايقة وهو راعه لكن حراسات كنو نوش جينا نو مدن مدن كلوير وطريقة كشرته أنت سوى إيجا أقوى إيجا فيف وحويا حالة الجودة دل كان نقاد لنا حالة الجودة دل كم ماها حالة قال لي بحمة حالة الجودة دل كم وحالة هاي وحالة كان نقاله وامد سياسات وامد حسيلوني وامد دورشوين وامد بلشو وحاصل دني معناها سيشن كان لنا حالة الجودة قيمة دل كم وحلوه تلقى لي إن مدراء أجندة عن لقوا إلى ليين أو تشرون لورن دورشوي بلغة هذي واتكب بحدي مدراء لورنين أنت أمرك قيمة مدراء قدومية لكن نفلي بينهم هايو هالكو دران ايا دتكو دو بدنيان انا ورا وحان كميد هاي دتك هلكا او بدن دونا سومالي دروح تيرادا عذر كا كلا فردا هدي لغا غوب دمر دوود لبا غاديو حدان ليراهنو ني ولبا هاي راهدو هبلنا غارله هبلنا غارله عاشنا غارله واو هالكا اينا دغي ويان واو 230 سنادود كبعدي انغو سو خليي جبهديه يي ديق داتا انغو سو خليي دتكني waxay higsanayeen in mise mashruuc abuur laga fuliyo in mise boor ma laga fuliyo in mise ceer gaab laga fuliyo in mise laas carood laga fuliyo baa la isku haystay maanta waxa isku haystay in mise dhintay qaar baa la qariyo meena qaar baa la hoos loo dhigay shan baa dhaawacan in mise reehebela yar isku haystana nusqaan wey dadku ay ka isweydiyaan maxaa halkan la dhigay ayaa loo baahan yahay marka mudan gudoomiye waynu taataabanaynaa waxay halkan waynu ku gabagabeynaynaa waxay dawadeenu tahay because ninka saankii ehelkiisa baynu ma sheego ummadda saahan baynu nahay golo qaran baynu nahay inaga siyaasadooda iyo qorshahooda halkan lagu karkariyo laga soo saaraa marka waynu tilmaamaynaa waynu toosinaynaa wixii sharci lagu toosinayna sharci baynu ku toosinaynaa dastuurka jamhuuriyadda Soomaaliland wuxuu ku dhisan yahay ku dhaqanka shariicada islaamka go'aan qaadasho ku timaada kala wadaag isku dheelitirnaanta awoodaha dawladnimo oo saddexda waxyood ku timaada baahinta iyo suudaadajinta maamulka xukuumadda damaanad qaadka lahaanshaha gaar ahaaneed iyo xaq dhawrida suuqa xorta ah qiimo weynida qofka oo la imanaysa sugidda xuquuqda aasaasiga ah iyo xurriyadda qofka waa qodobada aasaaska wada suurkeenna iyo wada jirkeenna weeye dhibaatooyinka dhacay ee laascaanood ka socda ee maanta gacalibaax ka taagan shan qodob buu dastuurkeennu kaga hortagay shanta qodob hadii la waayna dal kasta oo dunida ka mid ah dagaalkaas ka hayo ka bilaabmaya shanta qodob maxay yihiin dastuurkeedu wuxuu yiri as cadaalad iyo sinaan buu ku dhaqmaya Soomaaliland waa ka hortaga waxa weyn dagaalka iyo jabhada dastuurkeedu wuxuu yiri system doorashooyin oo xisbiya badan baynu ku dhaqmaynaa hadii la hor istaago waa bilowga jabhada iyo burburka xurriyadka aasaasiga ah imkaan ka hadlay eele qofku inuu hadlo inuu wax qoro hadii la hor istaago waxa maanta taagan oo kala imanaya qodobka shanaad kala wadaag buu sheegay jamhuuriyadda Soomaaliland because kala wadaag gaadu meesha ka baxna waxa maanta taagan oo kala imanaya marka waxaan leeyahay haddaan rabno inaan dawada helno xanuunkayna haya waa inaan kuwa ku noqono shaqooyinkaasi ay qarankeenna iyo golaheenna bay ka fulaan marka ugu horeysa waxaan u tacsiyeynayaa saraakiisha iyo dablida iyo ciidamadii ku dhintay maalintii dhawaytoolos karamaad halka ka dhacay waxa wiirsi baa socda wiirsigana ama madaxda abuurta dadka shacabka ma garo bisha bishaadii baa dad lagu laayay mudaharaad iyo hargeysa dhexdeeda ciyaal qaar baa sikada shanaad lagu toogtay inaan yaro sikada shanaad mariyay baa la toogtay halas karin lama soo qaban maalintii dowlad madaxweyne wuxuu yiri sharciga aan horkeenaynaa kuwii laayay sax baad ku tahay mudane madaxweyne inaad hadalka tiraado xaq weeye waana mas-uuliyadda ku saarnay laakiin kaasoo kaliya mas-uuliyadda kama saarnay waxa kale mas-uuliyadda ka saaran tahay ina kiira lixii toban jirka haya sikada shanaad lagu dilay askarigii toogtay isagana in sharciga loo keenaa iyadana waa waajibkaaga mudane madaxweynaha inta madaxweynaha u qaddimaya ii kaadi gudoomiye inta madaxweynaha ayaanu qaddimaya waxa weeye
قويها بري وانك قبنينا وديكي سول ودادان ايا قندهانا وين غيقيا افرتا كيلومترو سكويري وطلتا ودادا برعو ودادا بربرا ايا ودادا هرقيسة ماد هنو هو يابانا هل كان محاين نقارسي هاس باوي عكو ترتي هادير رير قبا قبودو قربوت كي سنو حمادو وحا قبا بيت محاوي مو إذا علاضة ما تتاقل حلقي محالي رضا طاير ريالك هين محاوي مو وين حلقي مدح وين أحمد محمد محمود سيلايو وذا تشقي ما ماشك بح وذا تشقي أيا ماشك بح اسم قوني بكسو برقاني ساقل كيني مدح تو يدا أين ومد مديها دي اسمنا مقوني كرم حداد قرأ حداد قرأ ورين نبضنا دابورتو أوف ورين نبضنا بادلانا يا أبورا سوكلي أوف ورين نبضنا وحي سيدنا يا قردمس قردمس بدلسا إلهي وحكبر يا إلهي إنه تي عقلك أو صاحبك وما درت إنه صوته أقل كنا كنا صور تيدي إنك قلنا إنه قلنا بدأت معها قلنا إنه بتقول ما أنا قلت سياسي بني محمد إيه فلك كم هذا صور هذا أنا كم هذا شقد هذا هذا موسى إنك تجلس ما يوم بدأ ولا جمهوري دي إيران إنك تجلس ما يوم جين وحلب صور ده قدومي وصور ده إيه كذي وصور ده إيه كذي وصور ده حلك وصور ده وحوايا وحلا إنك تجلس يا مركب قدومي إن بدأ أنت قلها قرط الأولى هي بيل يا بيلي خلاص يا هل كير اسمه إنه بيشانه وريادة إلهي لقى بقرة كرم تلاش يقو لكن ما أنت وحلا تقول فرح سناي إن سومال اللي أنا أورني شن إن أنا أورني يرو أمد أحمد هو بطل كأنك بابي إن أنا أورني شن تيجو عمر سنا بطل كحكومة شن تقوله كسرية وارن سك قبلنا عمر وقبل دم استنا ندارو بس كفاية ندارته كفاية ندارو شن تيودي قوة وينا waru xarun asteexaynaya dad ballaaran anu magacayda reera ma sheego laagi kono sutu wasiga loo abtirinaya leeyahay buurtaas ay fuuleen waan asteexaynaya maanta walaalayaal shan gobol oo dalka kamida majority baad ka tilmaama majority ku xigeen baad ka tiin waxa dareemaya khasaaraha dagaalkii sokeeyay 94kii idinka soo gaaray saddex sanadood halgan bay qaadatay in fikta marka loo baxo fikta in loo baxo dhaqaale bay idinka saameysay siyaasad bay saameysay ما أنت هل جنكيس لواتس صرود دبل وذين 94 تبدين فكت سريع قف قوس سريع ما أنت هذي دورش دعوة حس بقوضاني نوم بقيو حس بكلوتة كاس وطان نوم بقيانو هذي لكن تقال سكيا لقلو أوشلين كيا إنه كل سينة دورش ده أي إنه فكت أكو فول إنه أي إنه حبت سينه أو إنه قرس سينه ولا لا يخسر الدمبة أو صد الصنادا الدمبة إذا نهل جريدي جليه دس كلان هجر دامك جليه أم باكاي مريه واروا وعنتينو lacagti aad xisbiyada ku dhisiiseen labada xisbiye waaweyn aad ku wadeen waxa aad ku codsanay hadda qurbo joogtaan iyo hadda mareekan joogtaan iyo hadda ingiriis joogtaan inay da BNB iyo qur midna aydan maaragtay aydan siinin ee aad noo urursan doorashada la sugo ragan doorasho laga yadiyo la sii celinaya hadii la yiri maanta dagaal kale la galo oo kuwaasi waxay doonayaan hor cararna la beel iyo beelo kale isaya waa wixii la shubay 94 dalka dhan ee Rwanda la yiraahdo hadal xumaado saas ugu rugmaday lama qabna anagu gudoomiyaha golaha guurtida ku kala halka keydina lama qabno idinkana waxa aad ku nasteexaynaya war way dhawday maalinta doorashadii waxay nooga haray fikta intaas ay nooga haday warqada warqada meesha soo baxday xisbiga wadan looga biqin baayo inuu urur xisbi noqdo hadii doorasho madaxtooye la garana anigu garan maayo cidiga u leysan maanta inuu guulaysto garan maayo wariyaan kuwa shayaaduun listigii in sigiidin khaldi tala waxaan siinayaa مشرح مدحوين عبد الرحمن عبد العزيز مدحوين اديكا مشرح مدحوين اديكا هل واجب باكو صارن هل واجب باكو صارن وينات حدي اد او غشاي اركي كوميشكا دورسوين كاي سو صارن او حسبو غول انو حسبو اقبلو سي وخا كلي دمان لوغ هول غلو انو اقبلو يرادو وان اقبلاي حدو ديدان ورادا انا ديدو ددكاني بورتا جوغي قف فادر لا سيمجرو اما لبا قودو بين نكون inay constituency oo dhaqankii leeyeen tabashan qabna saami qaybsi oo dadkaas anaga ino joogano anaga haday ino joogan marka anaga nalala hadla anaga suldaan hebela ganacsad hebela ee kuraasada caynka caynka la nasiyo waanu soo dagayna waa raayi wanaagsan way kaas ama xisbigaanu ku dhabar jabnay baa la hor istaagay inuu doorashadii loo qabto oo cidiiba isku cunu duutayo doorashadii baa la qabo way taasina halka ku dhamaan inuu xisbigu dee uu soo gardhigto la yiraahdo la isqanciyo haddii laakiin labada midna kuma abtirsanaya la yiraahdo labada midna kuma abtirsanaya haday noqoto dadka buurta joogi dee waxay noqonaysaa in dhinac looga soo dejiyay noqonaysa in dhinac looga soo dejiyay noqonaysa taana waxa jecelay horeer Soomaaliland hadalku waa garab istaagtay hadalku yaa garab istaagin waxaan taa uga beeraya aqalkan
من ماذا يوم ما ركتي دين ذلك لقى حكومي لو قلت لقلي وحوي تعداد حوك هيسان رجالك أكال ليها بكده ويتوله صول بان ذي كونه ورولا يا كده أيه ورق ولا لا يلبوك داما سراكيشني عيدا كيني يا شعب كي رسول مدوس كتش بتبين نقطة كاسي ما تمرد تضبط بلاد ما مرسا هاوي حوك يا ذيسين هاوي حيلات يا ذيسين هاوي رجال نمدي هذين أبيبي كل هذا واقر دميس مركان دتك حبته كده أيه لهين ورسلاكيش كده أيه مركان لهين رجع صوته برناي إير أركي حسدا يا عدو يكون نبت قليلا ده بيوصوته برناي ما لي والبا بعد البال لقط أي أي هذا ترتانا لقول لا يا خلاص أي سمين أقل هذا دور شوي كيوم بدح تويوكو بدح تويوكو أي سمين أي أسكرت ينور دمتها وايو وان كبا حيجي دومي وان كبا حيجي دومي وان فور مينت واي حال كي ما صوتش هذين أدقيس واي أي واي واني كصوت ذيك هذي واني كصوت ذي مدحويني رجع أسكرت إذا ماذا أي نتوه برناي ما هو البين الدعوي السياسي تو أبوره كود إنتان دم بيجاو حسكر لما كسياسي تيدت كم دحضا بسكلا أسكرت ملها because أسكر جيم كأر اليود هل كتشوي أي إن كيس الدقلاها هل كهل قدري قرقة وطبعي سرجال بقولي برجع وين أحسن بكم إذا بالي إذا ماذا ما درتي إذا نمكوا أمانا أكشر فم بوها وان كعماي إن ميت حق ولي هاي طاول حق ولي إن مدح اللي جيش تاعه لكن ما عدا مدح رجع اللي يبرك يولها غير هبل وغير كاسد وبرت أنا مي وده تشوجين لقط لقطين مي وده هين وأنا كنا وحق تصيصة لبعض إني نادل تاعنا ومدي كيس صار ما أنا كي كله أي قرصدون ما هو كله أكيد داني كلقط أيودي ما في عنا في النظر لما توصيو في النظر لما توصيو هل كا كوي قاتو هدي حال يا بولجيس لذاي أنا قام أقرأ كيك قلا وكل هذا حال كقبل حينا دعنا ذا بلاها ولا لها هاي وارن مرك يمشي مرك هورن نقولان يتعلق نقولان تأسي وحكينا سينا وحاسو كلام ما درت تدك يا دب سدان وثاوى سينا مدن قدومية وارن تلوي بس وتشيدي كرتها تلوي كي جوا سوتشيدي وحريدي حسب جي حسب جي وطن حسب جي نهاق بلا طورش ده دو قولي هذي كلا نهدي دو هيدا ده مرك هلا قوده هلا ده بتيم ده تويد ما ديدن تيل مرك ديدو ما هي الوعي يلا بالورن وانا قبل هدو دانا ده كوس عنا وعي كلا لدي مدحوينين واحد نوري أيضا حلوات كيكين ويد الصول قال لي ما حوك وينك قبل كيني كرتيدو ضد ليه قبلت جنب الحوك كيكين يا بين ويا بروبوغاند وحويا أنكو قبل قبلين يا هل وركان مغلى يا نو عبد الرحمن نفس كمان قادم وعرب السدي سنة مباشرة لما كون يلي مدحوين الداهر يا لك هني يو أحمد سيلاي فيصل بدر رشاد كوكب سدي إثيوبيا إنترناشونال كوميونيتي ورقد يكون شيء صحيح بيكولاي وحفلة يا ينو دوني صحيح إنه ويشو سيان مرت دبي ما درت لولا أم بنين مصير كومتن وحلاه حتى دبت هاي كلمة داس هو فري سيمبل ماذا حوين إنترناشونال كبير وتقوية عبد الرحمن وادنوية صوف فريستا أنا قد ما تينا أن كان قلنا محل هذا هو أن جوب تقوية لا بد قلنا قدومي وحكوس وشيدنيا حديث هذا لشكل قاتو أو أنت هذا لصوف بيو عبد الرحمن هذا وردمانة من دونية إن أنا دي بدين صوق هذا ورقدو قلنا أنا كاس حنو هذا غلبي هذا كاس حنو قرت أنا كاس حنو international community تجنا هاريت توكسدين هذه أتبدو مسنتين أسكرتين ناوي داو عنا هلا دميو دقال دبنا هلا خلا قادو إذا مثلا سوق الفوجيو هذه أتبدو مسنت